نوں ما دزبندی کناں واجہ بابو بدر ءَ کہ آ اسٹیج ءَ بیت۔ بابو بدر۔ ہسٹری میکر بلوچی۔ دیمدرائی ءِ مبارک بات ءَ دیاں۔ گلیمار ادبی مجلس گام ءِ نیمگا چہ ہم واجہ اسحاق کاموش ءِ کتاب ءِ دیمدرائی ءِ مبارک بات ءَ دیاں۔ و ما توامیں دیوان ءِ آیوکیں مہماناں سلام کناں۔ واجہ باغ واجہ و مہمان خاص ءِ اجازت ءَ یک شعرے مئے رہنما سرپرست اعلیٰ بیتگ، مئے استاد واجہ مراد ساحر ءِ نام ءَ ما یک شعرے کتگ۔ مرمریں مرمریں سنگا گوں جوڑ کتگ قبر منی۔ مرمریں سنگا گوں جوڑ کتگ قبر منی۔ پلیں زندا کہ منا کل ءِ گدانے نیست ات۔ واجہ یک غزلے بلوچی ءَ دستونک گوشنت ئے، شمئے دیما عرض انت کہ یاتانی اے دوار کہ یل دات من نہ کت۔ یاتانی اے دوار کہ یل دات من نہ کت، بے مزیں تئی ودار کہ یل دات من نہ کت۔ بے بار وتا کرت ہمک لذتا چہ من۔ بے بار وتا کرت ہمک لذتا چہ من۔ دردانی اے دیار کہ یل دات من نہ کت۔ ادا مہر ءِ نام ءَ درد دینت، درد ءِ نام ءَ رنج۔ ادا مہر ءِ نام ءَ درد دینت، درد ءِ نام ءَ رنج۔ اے دلبرانی شار کہ یل دات من نہ کت۔ اے آ بے وفا کہ روچے منا درد نوکیں دنت۔ آ بے وفا کہ روچے منا درد نوکیں دنت، من مہر ءِ مژدوار کہ یل دات من نہ کت۔ او شعر ءِ گڈی بند انت۔ چی یل دات ہمک جیڑہ، یل دات ہمک جیڑہ بلے انگتا بدر۔ یل دات ہمک جیڑہ بلے انگتا بدر۔ راہچاراں ہمے کار یل دات من نہ کت۔ یاتانی اے دوار کہ یل دات من نہ کت، بے مزیں تئی ودار کہ یل دات من نہ کت۔ اش ات واجہ بابو بدر چہ ظہور شاہ قیدی ءِ ہسٹری میکر بلوچی۔